میرپور سائیڈ اور اس سائیڈ اپر بھی جناب اج جڑا آخری پلر نی کٹنگ نا کم ہے نا، او سٹارٹ ہے۔ اور انشاءاللہ تعالیٰ اج تساں کی لئی کے جلساں جناب ٹاپ اپر، اور تساں کی کولو وزٹ کرواساں کہ کم جڑا او کس طرح ہونا پیا، اور ٹاپ اپر جناب تساں کی ویو کراساں۔ بچے۔ تکنے پے ہو کہ پانی جڑا نا ہن کافی تیز رفتاری نال جڑا نا اوپر آئی رہیا ہے، اور بہت جلدی جڑا نا اے سارا جڑا پلین ایریا نا اس نے وچ پانی پھیلی جاسی۔ بالکل اے تکنے پے ہو میں پانیاں نے بالکل کول کھلتے ہواں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے سونا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں سارے کی اپنے حفظ و امان چ رکھے۔ سو تکنے پے ہو ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ جناب، اج 20 جون 2025 اور جمعے نا دن، تساں ساریاں کی ماڑی طرفوں جمعہ مبارک۔ اپنیاں دعاواں چ میکی لازمی یاد رکھے۔ تے سٹارٹ کرساں جناب اج نا ولاگ رٹھوعہ ہریام برج نیو اپڈیٹ۔ بالکل جناب، اس لے میں بیس وچ موجود ہاں اور پانی تساں تکی سکنے ہو۔ میں آکھیا پہلے تساں کی جڑا نا اج پانیاں نا وزٹ کرواں کہ پانی جڑا نا کافی رفتار نال جڑا او اوپر آئی رہیا ہے۔ تے ٹاپ اپر جڑا کم ہے نا، او وی سٹارٹ ہے، میرپور سائیڈ وی اور اسلام گڑھ سائیڈ وی۔ اور تساں کی اج نا ولاگ وچ میرپور سائیڈ اپروں جڑا ٹاپ نا ویو ہے نا، او میں تساں کی اپروں ٹاپ اپروں جائی کے دساں انشاءاللہ۔ تے تساں ساریاں نے پیار نا، تساں نی سپورٹ نا بہت بہت شکریہ۔ تے جلدی نال ماڑا چینل سبسکرائب کری کنو اور بیل آئیکن کی لازمی پریس کرو تاکہ ماڑی اچھنے آلی ہر ویڈیو سب تو پہلے تساں تکر پہنچی سکے۔ ساڑے سوہنے کشمیر نا جھنڈا اتھا لگیا سی، تے میں سوچیا کہ اتھوں جناب نا اجے اینڈ اپر نہ سا پہنچے، تے اتھوں ولاگ جڑا او سٹارٹ کیتا میں۔ اور اگے رستے چ تساں کی ہن میں ویو تکانا وا، تے اے نہ سمجھے کہ کوئی اے مویشی منڈی ہے، لیکن تساں تکو کہ کتنے زیادہ جانور ہن اس جگہ پر، اور اسپیشلی جڑی ہے نا، اے جڑے کول آبادی ہے، اتھا کافی زیادہ جڑا نا منجھاں نے باڑے کھڑے ہن، گاواں شاواں نے۔ تے او جتنے جانور ہن نا، او سارے تکو ہن اتھا آنی کے بیٹھے ہوئے ہن۔ اے اجے ہن ویو سٹارٹ ہویا ہوا ہے، اگے تساں تکنے جاؤ اینڈ تک۔ اے بہت سوہنا بچہ نکا جا بیٹھے آ۔ ماشاءاللہ۔ بالکل اینڈ تک نا ایہہ صورتحال ہے، تکنے جاؤ اگے وی۔ تقریباً ساریاں جڑیاں نا لوکاں نیاں گاواں شاواں تے بچھے چائی نے، اور سارا جتنا وی جناب لوکاں اپنا مال ہے نا کھولی کے تے ڈیمے پر بھیجیا ہوا ہے۔ تکو تھوڑے دھیاڑے ہن بس، فیر تے اس سارے ایریے چ پانی آئی جاسی۔ اور ادھر جناب بوٹ آلے بیٹھے ہوئے ہن، ٹکٹ گھر بنائی کے۔ اتھا جناب پہلے پیسے دینے پینے تے فیر تساں جائی کے بوٹا چ بہی سکنے ہو۔ اور جناب اساں اپنی پرانی جگہ پر آئی گئے ہاں۔ بہت زیادہ ولاگ اس جگہ پر سٹارٹ کیتے۔ جس لے اس جگہ پر ایک پورا جناب شہر آباد سی، جس لے بیس چوں کم ہونا سی پیا۔ ہن اتھا بائیک کھڑا کرساں تے جناب تساں کی ویو کرانے آں، باقی ساری ڈیٹیل دینے آں۔ سب تو پہلے تساں نال شیئر کراں پانیاں نی اپڈیٹ۔ تکنے پے ہو کہ پانی جیڑا نا ہن کافی تیز رفتاری نال جیڑا نا اوپر آئی رہیا ہے، اور بہت جلدی جیڑا نا اے سارا جیڑا پلین ایریا نا اس نے وچ پانی پھیلی جاسی۔ بالکل اے تکنے پے ہو، میں پانیاں نے بالکل کول کھلتے آواں، اے تکو۔ اور اس سائیڈ اپرو بوٹ سروس ہے نا جیڑی، او تاں تساں کی پتہ ہی ہے نا کہ کنٹینیو رہنی ہے اتھے۔ باقی تساں کی جناب اتھوں ویو کرانے آں پہلے ٹاپ نا۔ اے تکو جناب پانی نی پوزیشن۔ اے تساں تکنے پے او میرپور سائیڈ۔ اور اس سائیڈ اپر بھی جناب اج جیڑا آخری پلر نی کٹنگ نا کم ہے نا، او سٹارٹ ہے۔ اور انشاءاللہ تعالیٰ اج تساں کی لئی کے جلساں جناب ٹاپ اپر، اور تساں کی کولو وزٹ کرواساں کہ کم جیڑا او کس طرح ہونا پیا، اور ٹاپ اپر جناب تساں کی ویو کراساں میرپور سائیڈ نا، اور پھر اسلام گڑھ سائیڈ نا بھی۔ اے سامنے اتھوں تکو تساں اسلام گڑھ سائیڈ بھی کم سٹل لگے۔ اے تکو۔ دوواں سائیڈاں پر فی الحال جیڑا نا او آخری پلر نی کٹنگ نا جیڑا پروسیس ہے او شروع ہے۔ اور جس طرح کہ میں تساں کی پہلے بھی دسیا ہوا ہے کہ اس منتھ وچ جیڑا نا اے ہوئی سکنا کہ کمپلیٹ ہوئی جائے، نہیں تے اگلے منتھ نے انشاءاللہ فرسٹ ویک وچ نا اے مکمل ہوئی جاسی کٹنگ۔ تساں کی ٹاپ اپر جائی کے دساں کہ کتنا ایک جیڑا نا او رہی گیا ہوا ہے اور کٹنگ جیڑی ہے نا او کس طرح ہون لگی ہوئی ہے۔ باقی جناب تساں کی ٹاپ نا ویو جناب اج دساں، اور اے تساں تکنے پے او مڈل والا حصہ۔ اس تو بعد جیڑا نا اس نے اوپر بھی کم انشاءاللہ سٹارٹ ہوئی جاسی۔ بیس نا کم جس طرح کہ تساں کی دسیا سی کہ تقریباً جیڑا او مکمل ہوئی چکیا ہوا ہے، اور ہن بیس نا کم جیڑا بالکل کمپلیٹ کری کے تے ٹاپ اپر گئے نے، اور پانی جیڑا تکنے پے تساں ہن، کتنا زیادہ پلر جیڑا نا پانی نے اندر ڈبی گیا۔ اے آخری پلر تساں تکنے پے ہو۔ اور آہستہ آہستہ جو جو پانی اوپر اچھنا جاسی تے اے جیڑے پلر ہیں نا اے ڈبنے جاسن۔ جیڑا سیکنڈ آلا پلر ہے او گھٹ ڈبیا کیونکہ او اونچی جگہ پر سی، لیکن جیڑا لاسٹ پلر ہے نا او بہت زیادہ پانی نے اندر لا گیا تکو۔ بہت خوبصورت جا ویو تکنے پے تساں میرپور سائیڈ نا۔ اے تکنے پے تساں بوٹ، اس نے اندر جیڑا نا مچھیاں پکڑنے نا سارا سامان جناب موجود ہے، جال شال تکنے پے۔ موسم نی اگر اج نی گل کراں نا تاں جناب ابر آلود ہے اج موسم، اور کل جس طرح کہ تساں کی پتہ کہ ریکارڈ گرمی سی اور بہت ہائی ٹمپریچر سی، لیکن ہے کہ اج نا محکمہ موسمیات الرٹ بھی جاری کیتا ہے کہ ہلکی پھلکی جیڑی بارش ہے اور موسم جیڑا ابر آلود رہسی، اور اللہ کرے کہ بارش جیڑی ہے نا او اج ہوئی جاوے تے موسم جیڑا نا تھوڑا بہتر ہوئی جاوے۔ ویسے جیڑا نا اس ٹائم تک گرمی جیڑی ہے نا ٹھیک ٹھاک ہے، تقریباً اس لے 11:30 بجے نا ٹائم ہے دیہاڑی نا، اور گرمی جیڑی ہے نا صحیح عروج پر ہے۔ اور کل جیڑا نا اس طرح محسوس ہونا سی پیا کہ جس طرح حبس ہونا نا، بہت زیادہ حبس شروع ہوئی گیا ہے۔ اور تساں پکھے نے اگے بیٹھے رہو تاں ٹھیک ہے، جیسے تساں اگے پچھے ہوئے نہیں تاں جناب گرمی نال ستیاناس۔ اے تساں سارا ویو تکیا ہوا ہے جناب بیس اچوں۔ اور اچھو ہن میں تساں کی لئی کے جلنا واں میرپور سائیڈ نی ٹاپ اپر، اور تساں کی اج جناب کولوں وزٹ کرانے آں کہ کس طرح جناب کٹنگ ہونی پی ہے اور اوپر نی کیا صورتحال ہے۔ کچا رستہ جیڑا او سارا ختم ہوئی گیا، مین پر آئی گیا۔ ہن اتھوں اساں گھمی کے جاساں جناب پلا نے اوپر۔ اے پلا نی لیبر ہے۔ اتھا کم کرنے آلے جیڑے اے جائی رہے نے اتھا آفس وچ، کیونکہ نال ہی اتھا جیڑا نا اتھا پلانٹ لگے، اتھا اندر آفس ہے۔ اور اتھوں اساں ادھر ٹرن ہوئی جاساں ٹاپ اپر جانے واسطے۔ جدوں نا ٹاپ اپر کٹنگ پروسیس ہے، اج فرسٹ ٹائم تساں جناب اے پروسیس جیڑا بالکل کولوں تکسو۔ اے جناب ادھر جانا رستہ مین اپر، اور ادھر جاساں اساں پچھانی نا جگہ۔ اے بیریل کول پہنچی آئے آں۔ اے تکنے پے آ۔ اور ہن اے سامنے جناب گیٹ لگے آ وے۔ تے اتھوں جاساں ہن اندر۔ جی جناب، فائنلی تساں ویو تکنے پے او رٹھوعہ ہریام برج میرپور سائیڈ نی ٹاپ نا، اور سامنے تساں جنریٹر تکیا ہوا جناب، اس جگہ پر فکس کیتے آ، اور اتھوں جناب ویو تکو ہاں منگلا ڈیم نا، ماشاءاللہ۔ اور فائنلی تساں ویو تکنے پے او بالکل آخری پلر نا، اور تکی سکنے تساں کہ جناب اج میرپور والی سائیڈ پر جیڑا ہے، او میں تساں کی لئی کے آیا واں، اور ٹاپ اپروں تساں ویو تکو۔ بہت زیادہ ماڑے دوستاں نی اور ماڑے جیڑے یوٹیوب فیملی ہے، انہاں ساریاں نی فرمائش آئی رہی سی کہ جناب ٹاپ اپروں جیڑا نا اساں کی ویو تکاؤ۔ اور فائنلی جناب تکی سکنے تساں کہ کس طرح جناب اتھا کم ہوئی رہیا ہے۔ بہت سپیشل ولاگ ہے اج نا، اور تساں کی ایک ایک چیز جیڑی ہے نا اس وچ بالکل واضح نظر ایسی کہ جس طرح اسلام گڑھ سائیڈ پر کم ہوئی رہیا ہے، سیم اسے طرح جیڑا میرپور سائیڈ پر کیا ورک ہوئی رہیا۔ اے جیڑی ہے نا سیکنڈ جیڑا پلر نی جگہ ہے، اور اس تو اگے تساں کی پتہ نا کہ سارا تساں تکیا سی کہ گارڈر لائی کے تے لاسٹ پلر تک جیڑا نا اس نے اوپر رستہ بنایا ہوا ہے، اور اس نے اپروں جیڑا نا سیڑھیاں نیچے اتری کے اور چلی کے نا تے لیبر بالکل اینڈ پر جانی ہے، اور اتھا جائی کے جناب ڈرلنگ کری رہے۔ اور بہت ظاہری گل ہے، سینسیٹیو جا کم ہے اے کہ اس پلر نی جیڑے نا او کٹنگ کری کے لیول جیڑا نا اس نال بالکل برابر کرسن، اور پھر جناب اس نے اوپر جیڑا نا بیم بنسی۔ اور تساں تکن لگے ہوئے ہو کہ پانی نی صورتحال تکی لو تساں کہ کتنا ہائی لیول پر پانی ہے بیس وچ، اور جس طرح تساں کی میں دسیا بھی ہے بیس وچ کہ کتنا زیادہ پلر جیڑا نا او پانی نے اندر ڈبی چکیا ہوا ہے، لیکن ٹاپ اپر جیڑا ہے اس نا کم بالکل سٹاپ نہیں ہویا، اور کنٹینیو جناب اس سائیڈ اپر کم، اور پانی نی جیڑی ہے نا صورتحال اور ڈے بائی ڈے جیڑی ہے نا او اوپر ہی جائی رہی ہے، اور بس کچھ دن تک جیڑا نا پانی اے جیڑا تساں کی سامنے کنارے نال لگیا نظر اچھنا نا پیا، اے بالکل پھیلی جاسی۔ کچھ سائیڈاں پر تساں تکنے پے ہو کہ پانی کافی اندر تک لا گیا ہوا ہے۔ اے سپیشل ویو تساں تکنے پے ہو رٹھوعہ ہریام برج ٹاپ آلی سائیڈ نے۔ امید کرنا کہ تساں کی اے سارا ویو جیڑا پسند اچھنا ہوسی، کیونکہ بہت دناں بعد اج تساں ٹاپ اپروں تکن لگے ہوئے ہو کہ لیبر جناب کم کس طرح کرنے لگی ہوئی ہے اور کس طرح کٹنگ پروسیس ہوئی رہیا ہوا ہے۔ اور سیم ٹائم وچ جیڑا دوواں سائیڈاں پر کم ہونا پیا، سامنے تساں اسلام گڑھ سائیڈ بھی تکنے پے ہو، اور تساں کی آواز دے نال ہوئی سکنا کہ شور جیڑا نا بہت زیادہ ہے اس جگہ چ، تے ہماری آواز شاید صحیح نہ تساں کی جیڑا نا پہنچنی ہوا تساں تک۔ تے باقی ہے کہ اے ٹاپ اپر جتھا سریے وغیرہ نا کم جیڑا ہوئی رہیا ہوا ہے، اور ایک لفٹ لائی کے نا تے سارا جیڑا سامان ہے نا اس کی تھلے پہنچان لگے ہوئے ہیں۔ جس طرح تساں بیس ہی تکیا سی کہ لفٹ سسٹم ہونا سی موٹر والا، اوہ سیم جیڑا نا لفٹ سسٹم اتھا بھی لگے ہوا ہے۔ اور کیونکہ اتھوں بار بار سیڑھیاں جیڑیاں نے اوپر بن جیڑا چڑھنا ٹلنا مشکل ہونا ہے، اس وجہ تو اوپروں ٹاپ اپروں جناب لفٹ اسلام گڑھ سائیڈ بھی اس طرح لگی ہوئی ہے اور میرپور سائیڈ بھی۔ تے ہن تساں کی جناب نا بالکل کولوں جیڑا نا آخری پلر نا ٹاپ جیڑا او دساں کہ جناب اتھوں تساں کی تکی کا اندازہ ہوسی کہ کس طرح کٹنگ ہونی پئی ہے۔ ادھروں تکی سکنے کتنی زیادہ ہائٹ ہے اتھوں۔ اے سارا سیڑھی لائی کے تے اتھوں جیڑا نا بالکل اس جگہ پر اچھنے اور اتھوں پھر جناب اے رستہ جیڑا تساں تکنے پے ہو نا، اتھوں چلی کے بالکل آخری پلر پر بندہ جانا۔ اے تکنے پے ہو بہوں خوبصورت جا ویو۔ اور تساں تکی کے اندازہ کری سکنے ہو کہ کتنا مشکل کم ہے۔ اور اے سپیشل اک تے سیمنٹ نی جیہڑی کنکریٹ ہونی ہے نا، کوئی لینٹر تروڑنا جیہڑا ہونا، او تے اک ڈفرنٹ چیز ہونی ہے۔ لیکن اے ہن ظاہر ہے اس ویلے جس طرح انہاں بنایا سی، او اک ہور مائنڈ نے نال بنایا سی، اور انہاں اک بگڑیا کم جیہڑا وا اس کی سدھا کرنا تساں کی پتہ کہ بہت مشکل کم ہونا وے۔ اور اے بنتے آ کم سی، لیکن ہن ظاہر ہے او کمپنی تے نہیں اتھا کم کری دی۔ تے تکی سکنے اساں سائیڈاں اپروں کہ کس طرح جناب اس کی بالکل لیول لیول کری کے نا تے اس نی ڈرلنگ ہونی پئی ہے۔ باقی ادھر اے پھٹے تکنے سو پے وے، اس جگہ تو جیہڑا نا بارشاں نا پانی اندر جانا سی۔ اے تکنے پے سو کہ سائیڈاں پر کتنی جگہ پر اس نے کنکریٹ پئی وی ہے اور درمیان جو سارا اے جگہ نا حصہ سی نا، اے کھلے آ۔ اور اس چیزا پر جناب کسے بندے بنا سوچے سمجھے جیہڑا وے اس نے اپر ویڈیو بنائی اور وائرل کیتی، اور بڑے بڑے سارے جیہڑے نا، جیہڑے منجے وے جیہڑے صحافی سن، انہاں وی جناب بغیر تکیاں، جناب بغیر تصدیق توں انہاں جناب اے وائرل کیتی ویڈیو، اور بہت بڑے لیول پر اے ایشو گیا سی۔ تے باقی ہے کہ تساں بالکل اج کولوں سارا ویو تکیا وے اور تساں کی اندازہ ہویا وے کہ کس طرح نا مشکل کم ہے اور کتنی محنت نال جیہڑا نا اے ٹیم کرن لگی ہوئی ہے۔ اور جس طرح میں تساں کی دسیا سی کہ اس منتھ نے اینڈ تک جیہڑا نا کوشش ہے انہاں نی، لیکن ہے کہ ہوئی سکنا کہ اگلے مہینے نے وی کچھ دن جیہڑے او لگی جاسن اس کی اس لیول پر آننے۔ اے سارا ویو تساں تکیا ہویا ہے۔ امید کرنا کہ تساں کی جناب اج نا ولاگ جیہڑا او بہت زیادہ پسند آیا ہوسی۔ تساں اپنی رائے نا اظہار جیہڑا ہے او لازمی کرنا ہے۔ تے ہن جناب واپس جلیے، کیونکہ تساں کی جناب نا اج بہت زبردست ویو تکایا۔ تکو ہاں جناب پانیاں نی سیٹنگ کیسی کیتی ہوئی ہے۔ اے صاف پانی نی ٹینکی جیہڑی ہے بیس وچ لگی ہوئی ہونی سی، اور باقی ہن اے تکو تساں ہن جانے جانے تکی لو جناب کہ کنٹینراں نی سیٹنگ بالکل لیول پر، اور اس سائیڈ جیہڑا نا پانی اجے اے تکنے پے ہو، او اگلی سائیڈ پر بالکل کارنر کول دربار سی، او دربار وی ڈبی گئی ہے اور پانی جیہڑا نا کافی زیادہ اوپر آئی گیا ہوا ہے۔ رٹھوا ہریام برج، میرپور سائیڈ نا تساں ویو تکنے پے ہو، اے سٹور روم نا سامنے تساں تکنے پے ہو، کنٹینر پے آ، اور اے جیہڑے موبلائل جیہڑے ڈرم وغیرہ، اور اس تو اگے جیہڑا وے باقی جیہڑے نا ترے جیہڑے نا ایف ڈبلیو او نے جیہڑے سائیڈ آفس اتھا بنتے ہوئے تکنے پے سو۔ اے تساں کی کمپلیٹ میں ولاگ دسے سن کہ جس طرح بیس چوں شفٹنگ کری کے تے اتھا اوپر آندا سی سارا سامان۔ تے ہن جلنے آں جناب باہر، تے فیر جلی کے ولاگ اینڈ کرنے آں۔ جی جناب، کیا جا لگا تساں کی اج نا ولاگ؟ بہت سپیشل ولاگ سی۔ اج تساں کی جناب میرپور سائیڈ اپروں ٹاپ نا سارا ویو دسیا ہوا ہے کہ کٹنگ پروسیس جیہڑی ہے او کتھے تک پہنچی ہے اور کس طرح جناب کم ہون لگے ہوا ہے۔ تے تساں لازمی جیہڑا ہے ہماری ویڈیو کی لائک کرنا ہے اور اچھا جا کمنٹ بھی کرنا ہے۔ اگر تساں ہمارے چینل پر نویں ہو تے پلیز سبسکرائب کرنے چ کنجوسی نہ کرے کرو۔ اے تساں نی طرفوں اک حوصلہ افزائی ہونی ہے، اے ساڑی محنت نا اک ہلکا جا ریگارڈ ہونا۔ تے اسے نال مکی اج نے ولاگ تو اجازت، اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو، اللہ سوہنے نے حوالے۔